réaction côté iranien qui dit j'ai signé un accord mais les parties prenantes en sortent et ne respectent pas ces termes. Et donc, on commençait symboliquement à enrichir l'uranium. میگه ایران میگه چون آمریکا رعایت میکنه قراردادی ما امضا کرده خب ما اورانیوم آنرشی میکنیم contenu des deux objectifs que cité être sûr que l'Iran se dote jamais d'armes nucléaires et qu'il n'y ait pas non plus d'embrasement dans la région. میگه ما میخواییم که تو منطقه ایران نفوذ زیاد نداشته باشه و بمب اتم نداشته باشه. این دو تا خواستیم fortement au fond comment on peut bâtir un nouvel accord nucléaire avec l'Iran. Président Trump a été très clair samedi soir pour dire qu'il veut une période de temps beaucoup plus longue, qu'il veut plus de sites surveillés. Donc voilà, c'est comment on améliore, comment on construit un accord qui est beaucoup plus ambitieux sur le plan des exigences en termes de sûreté. Et de l'autre côté, on convainc les Iraniens, on peut convaincre les Iraniens d'aller dans ce sens. میگه ترامپ میگه ما وقت زیادی میخوام که مطمئن بشم ایرانی ها به حرفشون عمل میکنن و عداشون رفا. ولی بیشتر هدفش اینه که یعنی وقت زیاد میخوام تا انتخابات همو بگذارنم و دوباره رئیس جمهور بشم. بعد دور دوم با ایرانی ها کنار بیام. این نظر من بود تیکه آخر. Que nous sommes en train de discuter. C'est la base de notre initiative. Il y a eu une initiative japonaise, moi je le fais en transparence avec le président, mais ayant s'étant mis d'accord sur un objectif stratégique, je veux qu'on avance dans ce cadre et on propose. À un moment donné, il faut qu'il y ait une rencontre entre le président américain et le président iranien. Une telle rencontre. La France, elle joue un rôle en lien avec les autres partenaires qui sont signataires. میگه فرانسه با بقیه امضا کنندگان برجام تماس داره و هماهنگی میکنه که انجام بشه. On échange tout le temps avec le président Trump, je partage son objectif, on a pu parfois dire on n'est pas d'accord sur la méthode, je veux qu'on arrive et qu'on trouve cet accord. Il me semble que il y a eu un vrai changement, c'est que ce matin le président Rouhani s'est montré ouvert à cette rencontre. Il y a un jour, Hassan Rouhani m'a dit que amade mulaqat Trump hast. Il a dit Macron me dit, درست هم میگه صبح هم تلفنی صحبت کرد. Je souhaite que cette rencontre puisse se tenir et qu'il puisse y avoir un dialogue. Il a dit qu'il دیدار بشه حتما. Et la France jouera le rôle qu'elle doit jouer avec la Grande-Bretagne, avec l'Allemagne, avec le Il دیدار که بشه فرانسه و انگلیس و آلمان هم نقش خودشون رو بازی می‌کنن. جالب بود. L'Iran est un pays qui n'est pas le pays qu'il était il y a 2 ans et demi lorsque j'ai pris nos fonctions. L'Iran était le premier état parrain du terrorisme dans le monde. Il y avait 18 conflits lors de ma toute première semaine. Iran de sol pich nis. Avec les responsables du Pentagone, notamment des généraux et des experts militaires, il y avait 18 sites de conflit, c'est-à-dire 18 sites connaissant de gros problèmes. Iran amaliyat anjam midad ro nufuz dash do sol pich. Utilisant même des soldats iraniens. Mais utilisant la richesse iranienne, et cela est l'aboutissement de cet accord ridicule où ils ont reçu. Pour l'Iran, ça a fait Et cet argent a été utilisé à des fins malveillantes. Et cela dit, l'Iran est un pays qui a beaucoup de potentiel. Nous ne cherchons pas de changer le régime. Nous ne cherchons pas Cela a de nombreuses reprises dans le passé. Cela ne fonctionne pas. Ce que nous souhaitons, c'est qu'il n'y ait pas de missiles nucléaires, pas de missiles balistiques. Et je crois très sincèrement que l'Iran peut être un très grand pays. Je souhaiterais que cela se passe. ایران کشور بزرگی است اما دلم میخواد که اصلاً اتمی نداشته باشه. Si les circonstances le permettent, sans aucun doute, je serai d'accord. Mais d'ici là, ils doivent jouer de manière conforme, si vous me comprenez. Ils ne peuvent pas dire ce qu'ils ont dit, ce qu'ils allaient faire. Parce que dans le cas contraire, ils vont devenir une force très violente. Je crois qu'ils vont bien se comporter. Et en fait, میگم من نمیخوام ایرانی‌ها رو عصبانی کنم چون امکان داره خیلی خشن بشن و کارهای خشونتباری انجام بدن. Bien en avance. Quelle était la situation, ce qui se passait? Je ne pensais pas qu'il serait approprié
que l'on se rencontre hier, c'était un peu trop tôt, il fallait que l'on arrange les choses, mais le président Macron me tenait entièrement au courant ce qui se passait, où et quand il s'est rencontré, et après la rencontre, il m'a fait un rapport complet, circonstancié. Je crois que la rencontre a été très positive. Miguelman, la dernière سفر ظریف همه حرفاش با ظریف روحانی بودم و موافق هم بودم که این کار بشه. نیروی قوی و مهمی بود مکرون تو این ولی هرگز نخواهد گفت که ظریف صدای خامنه‌ای رو براش گذاشت، برای جت ست برای همشون گذاشت. خامنه‌ای گفت آقا ما اسلحه اتمی رو تحریم میکنیم، حرام است. ما توانایی های علمیمون و فناوریمون در زمینه مسائل هسته‌ای بالاست، دنبال سلاح هسته‌ای مطلقا نیستیم، نه برای خاطر آمریکا، نه برای خاطر تحریم، برای خاطر مبنا. مبنای فکری ما سلاح‌های کشتار جمعی از قبیل اتمی و شیمیایی اینها رو مجاز نمی‌کنه، اینا حرام شرعاً. نرو. بعضی هم به ما گفتن شما بگید که خب تولید بکنن مصرف نکنن. این نه، این هم کار غلطی است، برای خاطر که اگر تولید کردیم یعنی خرج و هزینه فراوانی رو متحمل شدیم در حالی که هیچ استفاده ازش نمیبریم، و طرف مقابل وقتی میدانه که ما از او بنا نیست استفاده بکنیم، این مثل نداشتنه، هیچ فرقی نمیکنه. بنابراین تولید در حالی که بنای بر استفاده نداریم مطلقا چیز منطقی و عقلایی محسوب نمیشه. بنابراین ما از لحاظ مبنایی مخالفیم با این قضیه. مبنای فقهی ما و دینی و شرعی ما اینه، دنبال سلاح نیستیم، اما به غنی‌سازی هسته‌ای نیازمندیم. De tellement courte durée qu'il arrive très bientôt expiration. Avec un pays, il ne faut pas conclure d'accords si courts. Il faut que les accords soient sur. Il y a quand même des moments où il en a pas très courts. Lorsque autant de sommes sont concernées, bien sûr, j'ai un bon sentiment en ce qui concerne l'Iran. Je pense que cela va bien se conclure. Je connais beaucoup d'Iraniens qui vivent à New York. J'ai beaucoup d'amis iraniens. Ce sont des gens formidables, merveilleux. En tout cas, je ne veux absolument یه من ایرانی رو خیلی دوست دارم، تو نیویورک بودم با خیلیشون در تماس شدم. ایرانی ها خیلی آدم های خوبی هستن و من اصلا دلم نمیخواد با ایرانی ها درگیری داشته باشم. خب بسته تا همینجا که ببینید بچه ها باشید، خودتون باعث کار بکنید، هی با امید اینو نشینین. 40 ساله دارم بهتون میگم هی بشینید با امید اونو. تلفن او پرزیدنت روحانی سی که سیل اکسپتی این رنکونت اک پرزیدنت ترامپ. Ma conviction est qu'un accord peut être trouvé. On en connaît les termes, les objectifs, mais il faut maintenant se mettre autour de la table et y arriver. Et donc je souhaite que dans les prochaines semaines, sur la base de ces échanges, nous puissions réussir à avoir un entretien au sommet entre le président Rouhani et le président Trump. Bien entendu, moi-même et nos partenaires qui ont un rôle à jouer dans la négociation nucléaire pourront être là et seront pleinement associés. Et je pense que jet set tamoum shod va alan Macron sohbat kard chedidid. سه هدف داشت این جت ست که هفت میگن ولی هشت تا بودن، چون رهبر بازار مشترک اروپا نیز حضور داشت، هشت نفر بودن. اصلی ترین مسئله مسئله ایران بود، چون مکرون در نظر داره که رهبری نظم نوین جهانی رو بهده بگیره و دست بگیره و یک نظم نوین در جهان بسازه که اروپا نقش تعیین کننده داشته باشه و با امریکا همراه نباشن. و همین خاطر این اصلا هم خدمتتون مسئله موجب شد که ایران که اصلی ترین مسئله بود توی این بحث ها رو اینها بخوان، دیروز اومد صحبت کرد ظریف، پیش از این هم صحبت کرده بود و ظریف به اینها میگه که الان داره ترامپ صحبت میکنه، ظریف به اینها میگه که ببینید شما سه تا مشکل رو ما دارید، من سه مشکل رو تضمین حل نشویتون دارم. یکی امنیت اسرائیل، ما امنیت اسرائیل تامین میکنه، اسرائیل حمله میکنه. دوم، حضور ما در منطقه خلیج فارس هست، این را ما باهاش همراه هستیم، با هم
ما میشیم جاندارم خلیج، ما به منافع جهانی ضربه نمیزنیم. مسئله سوم مسئله اتم هست، اتم ایران. ما اسلحه اتمی نخواهیم داشت. بعد ظریف دست میکنه توی جیبش، توی این جلسه که نشسته تلفنش رو در میاره، صحبتای آقای خامنه ای رو میذاره که خامنه ای قاطع میگه که من فتوا دادم که ما اسلحه اتمی رو محکوم میکنیم، تحریم میکنیم و داشتن سلاح اتمی حرام است. بعد میگه این یک فتوای شرعی است برای ما، ما سلاح اتمی هرگز نخواهیم داشت و انرژی اتمی میخواهیم داشته باشیم. از این حرف میگن وقتی که ترامپ میشنوه خیلی خوشحال میشه، میخنده، میگه ولی من با آقای ظریف هرگز مصاحبه نمی کنم تا اینکه رهبرش رسما اعلام بکنه که موافق این مذاکرات هست، نمیخوام مشکلات وجود بیاد. اینا تو بازی خود اینا، چون با آمدن ترامپ ظریف به اینجا لحظه به لحظه خامنه‌ای در جریان بود و در 3 ساعت نشستش هم تلفن دیگه که تو گوشش بود روشن بود که تمام مذاکرات رو در ایران میشنید خامنه‌ای و روحانی، یعنی آنلاین بودن. به هر حال هدف اصلی اینها این بود که بتونن راحت بازار نوینی رو برای ایران بسازن. آقای ترامپ تأکید کرد گفت آمدن ظریف با اجازه خود من بوده، من این اجازه رو دادم به مکرون که اینو بیاره و الان تقریبا اینها به این نتیجه رسیدن که ایران روزی 1 میلیون بشکه نفت صادر بکنه. روی مسئله موشک‌هاش بحثی نکنن ولی تأمین میکنه امنیت اسرائیل، و به خاطر همین هم بود که حمله دیروز اسرائیل در عراق رو ایران هیچ کس جوابی نداد و گذاشت لیست جایگاه‌ها زده بشه. تا کنون بیش از 250 تا پایگاه ایران رو اسرائیل زده توی این مدت و ایران هیچ اکشن عمل نشون نداد. این همون هست که اینها وقتی گفتن عملا هم پاش هستن که حتی وقتی بخورن هم جواب نمیدن. ای وای که میهن. اگر یک جنبش و همبستگی بزرگی تشکیل ندیم باز ملاخور میشه، چون دنیا هم احتیاج به پول داره و با اینها میسازه. صحبت زیاد از زمان در ندرم بسیار و جنایت همچنان حاکم برمی هم و جهان چون این سفره پرباریست موقع تختلاییست هر کاری میکنه که این سفره براش باقی بود. مهمانیاران درود بر شما. ببینید ما نبایستی تسلیم بازی های لشکر سایبری جمهوری اسلامی بشیم. جمهوری اسلامی سال هاست که به عنوان اپوزیسیون خودش میاد یک بالشکر سایبری الان اطلاعات اخبار دروغینی رو به ما میده که ما دلمون خوش کنیم، خوشحال بشیم، رویاهای ما رو میاره تو خبر به ما میده. بعدم میبینید جانبداری میکنن از اون رژیم، از این رژیم، از آن گروه، از آن تشکیلات که ما رو خر کن، خر نشیم. اخبار نادرست و دروغ دادن خیانت هست به جنبش آزادی بخش ایران و به نفع مافیای قدرت در ایران هست. حالا مثلا توی جریان پاریس و جتست 7 کشور به اضافه اروپا که شرکت کردن، روز جمعه ظریف رو گفتن که بیاد پاریس. اومد پاریس، پیش از جلسه با هم صحبت کردن، آقای مکرون باش صحبت کرد، قول و قرارهای ازش گرفت، رفت که این شنبه با اون قول و قرارها بیاد پاریس دوباره. و ایشون با آقای ترامپ و 7 عضو دیگه که 8 بودن در اصل، رئیس اتحادیه اروپا بود، توافق کرده بودن. خود ترامپ هم امروز صحبت کرد، حالا براتون پخش میکنم، که با توافق خودشون این اومد. حالا چرا اومد؟ اومده بود که پاسخ بیاره، چون گفته بود که ما کلن رهبرمون فتوا داده که اسلحه اتمی ما نداشته باشیم، حرامه. گفته بودن بهش که مال قبله، چند سال پیش اینو گفته. الان با جریاناتی با برجام پیش اومده، آیا خامنه‌ای هم رأی داره یا نه؟ گفته بود آره آره. گفته بود نه، شما باید بری تازه بگیری بیار. ظریف میاد با تلفن دستی خودش از خامنه‌ای دو تا سوال میکنه. یکی اینه که آقا نظرتون در مورد سلاح اتمی چیه؟ میگه ما اسلحه اتمی رو تحریم کردیم، از نظر شرعی هم فتوا دادیم که حرامه، عمل بهش نمی‌کنیم ولی انرژی اتمی می‌گیریم. میگه آقا از برای نابودی اسرائیل چی؟ میگه نه، ما نابودی اسرائیل نگفتیم، ما می‌خوایم نابودش کنیم، ما نابودش نمی‌کنیم. بعد میگه آقا اینها به ما میگن که ما امنیت اون رو تأمین کنیم. خامنه‌ای هم گفته تا وقتی که اونا به ما حمله نکنن ما بهشون حمله نمی‌کنیم. برای همینه که پیش از اینکه ظریف بیاد پایگاه ایران رو زدن در عراق، اسرائیل زد که امتحان کنن ببینن جواب میده یا نه، جواب نداد. چون اولا در عراق زدن، دوما پایگاهی هست که اینها میخوان ازش بهش اسرائیل حمله کنن. این گونه شد که همه اینها موافق بودن که ظریف بیاد و بعد خود آقای ترامپ هم دلش میخواست با
روحانی حتی با ظریف ملاقات بکنی. با ظریف ملاقات غیر رسمی انجام شد، یعنی اونجا دیدنش، همین نواری که گذاشت تلفنش رو گذاشت رو اون گوش کرد و قرار شد که بره رسما آقای خامنه ای اعلام بکنه که آماده مذاکره است و فردی رو یا رئیس جمهور یا وزیر رو چیز میکنه، معرفی میکنه که اینها برن با آمریکا مذاکره کنن. یعنی آقای ترامپ تأکید کرد که پس از چراغ سبز رسمی آقای خامنه ای ایشون یا با روحانی ملاقات میکنه یا با ظریف میکنه این کاره. گفت ولی الان من نمیکنم چون خامنه ای میاد مخالفت میکنه. پس ما نباید اخبار نادرست رو بدیم، خبر درست باید بدیم تا بتونیم مبارزه رو سازماندهی کنیم و بدونیم که خارجی ها به فکر رهایی ما نیستن، ما خودمون باید به فکر رهایی خودمون باشیم. و امروز ترامپ تاکید کرد دوباره که ما خواهان سرنگونی نظام نیستیم. پس تو ایرانی در این اندیشه باش که خودت بایستی باشی. این لشکر سایبری دروغین که امیدها و آرزوهای شما رو به باطل در گونه اخبار نشون میدن تسلیمشون نشه. بدرود و خدا نگهدار.